بابي کي ٿو پياريان ته من شادي ڪرائي. بابا اهڙا پينج ڏين ٿا ٻچن کي به ملن ته ڇا کپي انهن کي. بابا تون به وڏو ٿي ويو آهين شادي تنهنجي به ڪرڻ کپي. ها بابا شادي ته ڪرڻ کپي مان شادي مان ڪندس مهانگائي وڏي لڳي پئي آهي هونء به ڪا شيء ملندي ته هونء به ڪونه. بکون ته هونء به مري وينداسين شادي جيئري جيئراڻ ڪري ڇڏيون. پٽ هڪڙو منهنجو به شرط آهي جي تون ڪامياب ٿي وئين ته تنهنجي شادي ضرور ڪرائيندس. بابا جلدي ٻڌاء ڪهڙو شرط آهي؟ پٽ شرط اهو آهي ته مون کي رڍن جي ڌڻ مان هي کير جو گلاس ڀري پياريندين ته تنهنجي شادي ڪرائيندس. توهان وڃي هاڻ آرام ڪريو آئون کير جو گلاس ڀري ٿو اچان. ها ابا ها. يار رڍون ته سڀ سڄو ولر ڏڌو اٿم مطلب کير جو ته ڍڪ نڪتو آهي لڳي ٿو ته پاڻي ملائڻو پوندو شاديء جو بندوبست ڪرڻو پوندو. وار ڇورو ته مون لاء به پاڻي ملائي پيو کڻي. هن جو به بندوبست اوهڙو ئي ٿو ڪريان جهڙو هن کير جو ڪيو. هاڻ وڃي کير ٺهيو پاڻ ۾ ملائي پاڻيء تي هاڻ وڃي بابي کي ٿو پياريان ته من شادي ڪرائي. هي وٺ نج کير بابا السلام عليڪم. وعليڪم السلام. کير اچيو نج کير. هلي هلي هاڻ تون وڃ ٻنيء دا چڪر هڻي آ ته تو جي شاديء جو آئون بندوبست ڪريان. بابا جلدي جلدي. ها ها پٽ ها. آئون اهو وڌان ٿو اچان. ابا پتنگ. جي ڏاڏا خدن. پر وي ڀلا هڪڙي صلاح مشورو ڪرڻو هي. اهم ۽ ضروري ڏسون ڀلا وي ڀلا ٿوري دير. ها ڏاڏا خدا کي سمجهيس. بابا خدن ڪنوار ڪٿي؟ پر ڪنوار جو بندوبست ٿي ويو ائين رکو ته ڪونه ويندي ٻي ته اجرڪ وجهان يا ڪو هار ڪو ٻيو ڪو ٽيو اسين مئا ويٺا آهيون تون خوشي ته ڏسيو وڃون. بابا اهڙا پنج ٻين ٻچن کي به ملن ته ڇا کپي ٻين کي. بس پٽ هو ته تون ٿوريء دير کان پوء ڏسندين. بابا گذرڻ ڪنوار ڪٿي؟ او پٽ ان سمي ڪمري ۾ هليو. تنهنجو ڪندي اختلاف مٺا پوء. اسين آهيون هتي ويٺا. او تنهنجو ڪندي مٺا جي اختلاف مٺا پوء اسين ڇا لاء ويٺا آهيون هتي. ابا مدد جي شادي آ اسين دانش سان. صابڻ سان مٺا تون منهن ڌوئندو آن صفا چنڊ جيان مون کي لڳندو آن. واھ ڙي بابا خدڻ وا تو ته اڄ عيش ڪرائي ڇڏيا ههڙي بس پاڻ ملي وئي. هاڻي امان تنهنجو منهن ڏسون ڀلا. اڙي امان چئي ڇڏيو. مان ته توهان جو منهن ڏسان نه. بابا اهو جنات مئي. بابا مائي ته جنات ويٺي آهي. پٽ جهڙا روح تهڙا ختما جهڙو مون کي تو کير پياريو اوڙي ڪنوار ملي جي خالص کير پيارين ها ته ڪنوار به اوڙي ملي ها.